انسانیں کوں وی، جنیں کوں وی اپݨی عبادت واسطے پیدا کیتے۔ جیویں اڄ اساں ہک دعوت تے آئے ٻیٹھوں، ایویں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کوں سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ نے دعوت کیتی۔ میزبان سیدنا علی، مہمان نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم۔ آپ نے فرمایا، ٹھیک ہے، تیری دعوت قبول تھی ڳئی، فلانے ݙیہاڑے میں آ ویساں۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نبی سئیں دی طرفوں اجازت ملݨ دے بعد اپݨے دوست سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کنے چلے ڳئے۔ ابوبکر، سوہݨے نبی سئیں کوں میں دعوت کیتی ہے، انہیں میری دعوت قبول کیتی ہے، فلانے ݙیہاڑے تساں وی انہیں دے کٹھے اوسو۔ ول سدھا ڳئن حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کنے۔ سئیں، نبی سئیں دی وی دعوت قبول ہے، حضرت ابوبکر نے وی قبول کیتی ہے، تساں وی نال آوݨا ہے۔ حضرت عمر نے وی فرمایا، ٹھیک ہے۔ ول حضرت علی سئیں حضرت عثمان سئیں کنے ڳئن۔ سئیں، نبی سئیں وی دعوت قبول کیتی ہے، ابوبکر وی قبول کیتی ہے، عمر وی قبول کیتی ہے، تساں وی دعوت قبول کرو، فلانے ݙیہاڑے میرے گھر ضرور اوسو، دعوت کھوسو۔ اتھوں ہک مسئلہ معلوم تھیا جو کہیں کوں کھاݨے دی دعوت کرݨا وی صحابہ کرام اور اہل بیت دی سنت ہے، اور اوں کھاݨے دی دعوت کوں قبول کرݨا اے سوہݨے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سنت ہے۔ آپ نے صحابہ کرام دی دعوت کوں قبول کیتے۔ جیں ویلے او ݙیہاڑا تے او ٹائم ہے، حضرت ابوبکر وی نبی سئیں کنے آ ڳئن، حضرت عمر وی نبی سئیں کنے آ ڳئن، حضرت عثمان وی نبی سئیں کنے آ ڳئن۔ کٹھے تیاری ٻدھیندن، سدھا سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ دے گھر پہنچن۔ ایں واسطے علماء کرام نے لکھے، جیں ویلے سفر کرݨا ہووے، کم از کم، کم از کم ݙو بندے سفر کیتا کرو، کلھے سفر نہ کیتا کرو۔ سفر دے ڈھیر سارے مسائل ہن۔ نبی سئیں فرمایا، السفر قطعة من العذاب، سفر ہک عذاب دے ٹکڑے وچوں ہک ٹکڑا ہے۔ رستے وچ کوئی تکلیف پیش آ سڳدی ہے، موت وی آ سڳدی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی والدہ محترمہ دوران سفر فوت تھین۔ تاں ایں وجہ کنوں سفر کلھے نہ کیتا کرو، جماعت نال کیتا کرو، کم از کم ݙو بندے ہوون۔ جیں ویلے نبی پاک صلی اللہ علیہ وسلم حضرت ابوبکر، عمر، عثمان دے کٹھے چلے ڳئے، ونڄ تے دروازہ کھڑکایو نے حضرت علی سئیں دا۔ حالانکہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے گھر نبی سئیں دی دھی ہے، لیکن دروازہ کھڑکائے، نبی سئیں خود وی تشریف اندر نہیں گھن ڳئے بغیر اجازت دے۔ اتھوں مسئلہ نکھتا کہ تساں وی بھاویں دھی دے گھر ونڄو، بھاویں پتر دے گھر ونڄو، اجازت گھن تے اندر ڳئے کرو۔ پتہ نہیں کیڑھی حالت اچ ہے، گھر تاں انسان ریلیکس تھی تے رہندے۔ کیڑھی پوزیشن اچ ہے، کیڑھی حالت اچ ہے، کوئی مہمان عورت تاں نہیں آئی ٻیٹھی گھر دے اندر، کوئی مہمان خاتون تاں نہیں آئی ٻیٹھی۔ انہاں دے پردے دے مسائل، ایں وجہ کنوں ونڄ تے پہلے پہلے دروازہ کھڑکائے نے۔ اڄ کل تاں اساں سوتر ہوں، ملیر ہوں، مسات ہوں، بلکہ سوتر، ملیر، مسات توں علاوہ ساݙے دین دے رہنما، پیشوا، پیر صاحبان وی بغیر پچھے دروازہ کھڑکاوݨ توں بغیر ایویں ویندن پئے۔ ویسے تاں گھر ہی نہیں ونڄݨا چاہیدا، بھاویں پیر ہووے، بھاویں کوئی ہووے۔ نبی دروازہ کھڑا کھڑکیندے، پیر واسطے اجازت کوئی نہیں، پیر بغیر دروازہ کھڑکاوے ونڄے پیا۔ نبی دے صحابہ کوں نبی دے گھر والیاں کنوں پردے دا حکم ہے۔ نبی دے صحابہ کنوں وݙا نیک مرد کوئی نہیں، نبی دے گھر والیں کنوں وݙی نیک عورت کوئی نہیں۔ کائنات دے نیک مردیں کوں کائنات دے نیک عورتیں کنوں پردہ ہے، تاں اساݙے تہاݙے واسطے وی بطریق اولیٰ پردے دا حکم ہے۔ جیندے نال نکاح جائز ہے، اوندے نال پردہ ہے۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی طرفوں جیلے دروازہ کھڑکیا، حضرت علی ٻاہر تشریف گھن آئے۔ ݙٹھے نے مہمان آئے کھڑن، آپ نے سلام دعا کیتی ہے۔ سلام دعا کرݨ توں بعد فرمایا، میں اندروں ترتیب بݨا گھناں، کیونکہ اوں وقت بیٹھکاں، ڈھیر سارے کمرے او کائنا ہوندے ہن، ہکو کمرہ ہوندا ہا۔ آپ تشریف گھن ڳن، درمیان اچ پردہ، اوں پردے کوں سدھا کیتے نے، ایݙوں حضرت فاطمہ ٻیٹھن، روٹی وغیرہ پکیندے پن، ترتیب اپݨی بݨیندے پن مہمانیں واسطے۔ او پردے دے ایݙوں نبی سئیں، حضرت ابوبکر، حضرت عمر تے حضرت عثمان ٻہہ ڳئے۔ ایݙوں میزبان ہن، ایݙوں مہمان ہن۔ اور اڄ کل کجھ لوگ تاں اے وی ساکوں سمجھایا ہویا ہے کہ نبی سئیں دی حضرت ابوبکر نال نہ بݨدی ہئی، علی دی حضرت عمر نال نہ بݨدی ہئی، حضرت علی دی اہل بیت دے صحابہ دی آپت وچ نہ بݨدی ہئی۔ اگر نہ بݨے ہا تاں مولا علی دعوت کیوں کرے ہا؟ ترئیے صاحبان ڳئے ٻیٹھے ہن اݙائیں حضرت علی سوہݨے دے گھر۔ جیں ویلے حضرت علی نے مہمانیں کوں ٻلہا گھدے، ݙوجھی طرف ڳئن، پچھے نے، روٹی کوں تھوڑی جئی دیر ہئی۔ ول پچھے نے کہ کوئی شے گھر دے اندر موجود ہے؟ انہیں آکھے ماکھی۔ ماکھی بہترین غذا ہوندی ہئی، دوا دی دوا ہے، غذا دی غذا ہے۔ ایویں سوہݨی جئی پلیٹ ڳولی نے، جیویں تہاݙا ساݙا دستور ہے، جیہو جیہا مہمان اگر کوئی ہمسایہ آ ونڄے تاں لوٹکا ہے، گلاس ہے، جگ ہے، کوئی وی ہے، لسی دا بھری آیا، آن تے ٻلہا ݙتا، ٻاہروں کھٹڑا پئے، اتھائیں ٻہہ ڳئے، کوئی پڑچھی پئی ہے، اتھائیں ٻہہ ڳئے۔ کوئی ٻاہر دا مہمان آ ویندے، اوندے مطابق کھٹڑا بسترا آ ویندے، ہوں کنوں زیادہ آ ویندے تاں اوندے نال سرہاݨا، تکیہ، ہک نظام ہوندے۔ برتن وی ہوں حساب دے۔ ہݨ نبی پاک صلی اللہ علیہ وسلم مہمان ہن، آپ ڳئن خوبصورت پلیٹ چاتی نے، اپݨے گھر وچوں جیڑھی اچھی کنوں اچھی پلیٹ ہئی، او چاتی نے، اوندے وچ ماکھی سٹی نے۔ ماکھی سٹ تے اپݨے مہمانیں دے اڳوں آ تے رکھی نے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے او پلیٹ چاتی، ݙٹھے نے کہ اوندے وچ ماکھی ہے، او ماکھی کوں کھاوݨ دا ارادہ کیتا نے۔ جوں ہی بسم اللہ پڑھ تے اپݨی انگل نال ماکھی کوں ٻوڑے، ݙٹھے تاں اوندے وچ پتلا وال ودا۔ چھوٹا جیہا، جیویں امدے ویندے لسی اچ، روٹی اچ کوئی پتلا وال اݙردا ہوا دی وجہ کنوں پئے ویندے، ایویں ہک چھوٹا جیہا وال ودا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپݨے انگل مبارک توں ولا دوبارہ اوہا ماکھی پلیٹ اچ آ سٹی اور چہرے دے اتے مسکراہٹ طاری تھی۔ جیویں کوئی بندہ مذاق کرݨ دے موڈ اچ ہووے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حضرت ابو